عراقي، ونحن لم نسمح بالتفريط به والمساومة على دولة الكويت أبدا. خليني بداية أسألك عن وضعكم، أنتم الواقفون على التل، حتنزلون لو حتظلون تباعون من بعيد؟ أولا نحن لست واقفون على التل ولم نشاهد من بعيد. زين. نحن أول الساعون والمساهمون في إرجاع خور عبد الله، ونستنكر أن يباع شبر واحد من هذا البلد العظيم. ولكن تعرفين نحن نمر في أيام مصاب أبي عبد الله الحسين، والخدمة الحسينية أشغلتنا عن إرجاع الخور، ولكن سوف يكون لنا رأي آخر بعد زيارة الأربعين. زين، بس قل لي ماذا بعد الأربعين؟ بعد زيارة الأربعين مباشرة سوف يكون لنا شأن آخر مع قرية الكويت إذا ما رجعوا خورنا بالسياسة. وخاف حسبانهم صدام حسين احتلاهم باصات، لا احنا نحتلهم بويسكل وزوارة. حي شجاعة علي والدنيا تشهد إلي، هيهات تطخين راس بيا صفاتش كثر أريدها من الصغر من عني.